خليل جبران جي خوبصورت تحرير جنهن جو عنوان آهي محبت اسان کي محبت جي باري ۾ ڪجهه ٻڌاء المترا چيو. هن پنهنجو ڪنڌ مٿي ڪيو ۽ ماڻهن ڏانهن ڏٺائين. ميڙ تي ماٺ مڙجي وئي ۽ هن ڳوڙهي آواز ۾ چيو، جڏهن محبت توهان کي سڏي ته ان جي پويان وڃو. ڀل ته ان جون راهون ڪٺن ۽ دشوار ڇو نه هجن، جڏهن هوء توهان کي پنهنجي پيرن ۾ ويڙهي ته خوشيء سان ويڙهجي وڃو. توڙي ان جي پيرن ۾ لڪل تلوار توهان کي زخمي به ڪري وجهي ۽ جڏهن توهان سان ڳالهائي ته تعظيم ۾ ڪنڌ جهڪائي ڇڏيو. توڙي هن جو آواز توهان جي خوابن کي ڊاهي به وجهي، جيئن اتر جي هوا باغ اجاڙي ڇڏيندي آهي. محبت توهان جي مٿي تي تاج رکندي آهي ۽ توهان کي سوليء تي به چاڙهي ڇڏيندي آهي. هوء توهان جي حياتي جي وڻ جي ٿڙ کي مضبوط به ڪندي آهي، ان جي ٽارين کي ڇانگيندي به آهي. ۽ جيئن هوء ان جي چوٽيء تي پهچي ان جي انتهائي نازڪ ۽ نرم پنن سان کيڏندي آهي ۽ اها سج جي هنج ۾ چمڪندي آهي. اهڙي طرح هوء ان جي پاڙن ۾ لهندي آهي جيڪي زمين سان چوٽل آهن انهن کي ڌوڏي ڇڏيندي آهي. هوء اوهان کي اناج جي سٿين جيان پنهنجي هنج ۾ ڀڪوڙي ڇڏيندي آهي ۽ توهان کي ظاهر ڪرڻ لاء ڇنڊيندي ۽ ٺوڪيندي آهي. وري هوء اوهان کي ڇڄ ۾ ڇنڊيندي آهي ۽ ڇاڻ توهان کان جدا ٿي ويندو آهي. وري توهان کي به جنڊ ۾ پيهي سنهڙو اٽو ٺاهيندي آهي. وري ان اٽي کي ايترو ڳوهيندي آهي جي ان ۾ لوچ پيدا ٿي وڃي، جيئن توهان الوحيد جي مقدس دسترخوان جي مقدس ماني بڻجي وڃو. محبت اهي سڀئي عمل توهان تي ڪندي آهي ته توهان پنهنجي دل جا راز پروڙي سگهو. ۽ ان سڃاڻ سان توهان زندگيء جو هڪ حصو بڻجي وڃو. پر جيڪڏهن توهان ڊڄي ويو ۽ توهان صرف محبت جو سڪون ۽ محبت جي لذت ئي ڳولي ته بهتر اهو آهي ته پنهنجي اگهاڙپ کي لڪائي توهان محبت جي ڍير مان نڪري وڃو. اهڙي ڄميل دنيا ڏانهن جيڪا موسمن کان خالي هجي، جتي توهان کلندو پر دل کوکلي کلي نه سگهندي. محبت پاڻ کان سواء ڪجهه نه ڏيندي ۽ محبت پاڻ کان سواء توهان کان ڪجهه نه وٺندي آهي. محبت ڪنهن تي قبضو نه ڄمائيندي آهي نه ئي محبت تي ڪو قبضو ڪري سگهندو آهي ڇو ته محبت جي لاء اهو ئي ڪافي آهي ته اها محبت ئي آهي. جڏهن توهين محبت ڪريو ته توهان کي اهو نه چوڻ گهرجي ته خدا منهنجي دل ۾ آهي پر اهو چئو ته مان خدا جي دل ۾ آهيان. اهو نه ڄاڻو ته توهان جيڪڏهن چاهيو محبت جو منهن ڦيرائي ٿا سگهو. محبت پاڻ اوهان جي رهنمائي ڪندي آهي پر توهان کي پنهنجي اطاعت جي قابل سمجهي محبت پاڻ کان سواء ٻي ڪا به خواهش نه رکندي آهي. بس جيڪڏهن توهان محبت ڪريو ۽ خواهشن کان سواء ڪا به راهه نه هجي ته توهان جي انهن خواهشن کي گهرجي ته اهي رجي وهندڙ چشمو بڻجي وڃن. جيڪو رات جي خاموشين کي پنهنجا گيت ٻڌائيندو آهي. انهي درد کي محسوس ڪريو جيڪو مدهوشي جي لهرن ۾ ويڙهيل هوندو آهي. ها انهي درد کي محسوس ڪريو جيڪو مدهوشي جي لهرن ۾ ويڙهيل هوندو آهي. پنهنجي طور تي محبت کي سڃاڻو ۽ ان جا تير پنهنجي سيني تي سهو. ۽ کل خوشيء سان پنهنجو رت وهڻ ڏيو. سج جو پهريون ڪرڻو نڪرڻ مهل اهڙي طرح سجاڳ ٿيو جو توهان جي دل شوق ۽ عشق جي پرن سان اڏامي رهي هجي. ۽ محبت جي هڪ نئين ڏينهن جو شڪر ۽ احسان جي جذبن سان استقبال ڪريو. منجهند جو جڏهن توهان ننڊ جي هنج ۾ ويڙهيل هجو ته محبت جي نشي کان سرور اندوز ٿيندا رهو. ۽ شام جو جڏهن توهان پنهنجي گهر موٽي اچو ته محبت جي لاء نونهن کان چوٽي تائين سپاهي بڻجي اچو. ها پنهنجي طور تي محبت کي سڃاڻو ۽ ان جا تير پنهنجي سيني تي سهو ۽ کل خوشي سان پنهنجو رت وهڻ ڏيو. سج جو پهريون ڪرڻو نڪرڻ مهل اهڙي طرح سجاڳ ٿيو ته توهان جي دل شوق ۽ عشق جي پرن سان اڏامي رهي هجي ۽ محبت جي هڪ نئين ڏينهن جو شڪر ۽ احسان جي جذبن سان استقبال ڪريو. منجهند جو جڏهن توهان ننڊ جي هنج ۾ ويڙهيل هجو ته محبت جي نشي کان سرور اندوز ٿيندا رهو ۽ شام جو جڏهن توهان پنهنجي گهر موٽي اچو ته محبت جي لاء نونهن کان چوٽي تائين سپاهي بڻجي اچو. وري رات جو جڏهن اوهين سمهڻ لڳو ته توهان جي دل ۾ محبوب جي ياد هجي. ۽ توهان جي چپن تي ان جي مدح ۽ وڏائي جو گيت هجي. ها، دل ۾ محبوب جي ياد هجي ۽ توهان جي چپن تي مدح ۽ وڏائي جو گيت هجي. ها، وڏائي جو گيت هجي.